السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ٹھاک ہے؟ سب توں پہلے تاں ویڈیو کر ݙیو لائک، ول کر ݙیو شیئر، ول کر ݙیو کمنٹ، ول کر ݙیو سبسکرائب، کیونکہ ساکوں انہاں چیزاں دی ساریاں دی ضرورت ہے۔ اساں بندے ہیں نویں، تے ہیں وجہ ساکوں تہاݙی سپورٹ دی زیادہ توں زیادہ ضرورت ہے۔ مہربانی کریسو تے، اوئے، چکر آ ڳئے۔ سپورٹ لازمی کریسو، لائک کریسو، سبسکرائب کریسو، تے ویڈیو پوری ݙٹھی کرو، جیندا ساکوں وی فائدہ تھیسے، ساکوں پتہ چلسے۔ تے کمنٹ کیتا کرو یار، پتہ لڳے نا جیڑھے جیڑھے ویوز آندن، کیڑھے کیڑھے جگہ توں بندے ݙیہدے پئن، ساکوں پتہ چلے، ساکوں مزہ آوے۔ لیکن تساں ݙسیندے ہی کائنی ہے، کیڑھی جگہ ݙیہدے پئے، کیڑھی جگہ نہیں ݙیہدے پئے۔ اساں آ ڳئے اپݨے سکول کول، اے ساݙے سکول the front ہے، ٻال شال کھیݙدے کھڑن، اے پنگھوڑے وغیرہ لڳے ہن، ٻالاں کوں تفریح وغیرہ تھیندی ہے، ایندے تے انجوائے وغیرہ کرن۔ اے لازمی ہوندے سکول وچ، اے ہے۔ اڳاں ہک ٻئی جا وی ہے، اتھاں وی ٻالاں کیتے سیر و تفریح واسطے تھوڑا جیہا نظام بݨایا ہے۔ اے اچھی چیز ہے ٻالاں واسطے، چھوٹے بچیاں واسطے، کیونکہ او خوش تھی تے پاہݨ آندن، انہاں کوں اچھا ماحول ملدے۔ اے ݙیکھ، اوں پاسے ونڄ تے ݙیکھے نا، کلیئر نظر آسے، یعنی کہ چوٹی توں اتھاں ٻال کھیݙدن تفریح ٹائم اور انجوائے کرن کرکٹ کوں، خوش تھیندن۔ اوندے بعد تعلیم وی اچھی حاصل کرن، کیونکہ انہاں the mind تھی ویندے ریفریش۔ ہݨ چلدے ہیں اڳاں، تہاکوں ݙکھیندے ہیں اڳلی سائیڈ توں۔ ہݨ اساں ویندے پئے سے اوں سائیڈ تے، اتھاں ٻال وی کھیݙدے کھڑن۔ تھک پونے یار، تہاݙی خاطر ویڈیو بݨینے، سپورٹ لازمی کیتی کرو۔ ویڈیو جلے پلے کریندے وے سبسکرائب مار تے کرو، سبسکرائب تے لکھیا ہوسے نشان، اتھاں کلک کریسو، سبسکرائب مریسو، ساکوں سپورٹ ملسے تہاݙی۔ تے ویڈیو کوں لائک کرتا کرو، اوندے کوئی پیسے کائنی، کوئی خرچہ کائنی تھیندا، لیکن ساکوں سپورٹ مل ویسے۔ ڳالھ کوں سمجھ ڳئے نا؟ سپورٹ لازمی کریسو سنگت۔ اتھاں چھوٹے ٻال کھیݙدے کھڑن میچ۔ او وعلیکم السلام۔ ٹھیک۔ اساں وینے اڳاں کیونکہ ساݙی ٹیم کھڑی ہے اتھاں۔ تھوڑا تہاکوں زوم کر ݙکھینے۔ او ݙیکھو۔ اساں اتھوں ویندے پئے اڳاں۔ چھوٹے بچے اتھ کھیݙدے کھڑن، اساں اڳاں ویندے پئے سے۔ اتھاں ونڄ تے باقی تہاکوں حال حوال ونڈینے۔ سنگت سپورٹ لازمی کریسو، سپورٹ لازمی کریسو، نہ تاں میں کجھ نہیں کر سڳدا، لیکن سپورٹ تساں لازمی کریسو۔ بالکل ݙیکھو، چار دیواری ہے، بڑی اچی، ٹپ ہی نہیں سڳدا بندہ۔ میں اتھے پیاں پچھلے پاسوں، باقی ہݨ او میچ لیا کھڑے، اتھ وینے، اتھ ویڈیو کرݨی تھی بند، کیونکہ ویڈیو تھی ویسے لمبی، تے ول ونڄ تے کھیݙدے ہیں میچ شیچ، تے تساں چس چاؤ، اساں چس چینے۔ سپورٹ لازمی کریسو، اینڈ which ایہو ڳالھ ہے، سبسکرائب تے لائک لازمی کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔